السلام علیکم، میں محمد اختر، تساں ڈیہدے پئے یوٹیوب چینل ٹریکٹر چیک دا آغاز بسم اللہ، انجام خدا۔ جتھے پیر اوتھے خیر، وسدے رہو تے ہسدے رہو۔ تہاڈا بھرا تہاڈے واسطے ٹریکٹر گھن کے آ گئے، 385، 2021 ماڈل۔ بالکل صاف ستھرا ٹریکٹر، اپنی کنڈیشن دے وچ، اپنی حالت دے وچ۔ تقریباً ٹریکٹر مکینیکل چنگا، انجن، گیئر حصہ بالکل اوکے تے کنڈیشن تساں دیکھ سکدے وے۔ باقی ٹریکٹر دی مکمل ویڈیو ڈیکھسو، انشاءاللہ تہاکوں توڑ تائیں مزہ آسی۔ تے ٹریکٹر دی اگلی لائٹاں وغیرہ سب کجھ، اگلے پچھلے ٹائر تہاکوں نظر، جالی تہاڈے سامنے۔ باقی ٹریکٹر the condition تھوڑی ڈھلی لگدی ہے تہاکوں، لیکن ٹریکٹر کم کار والا ہے، تھل دے وچ چلن والا ہے، جٹاں کولے تے پہلے مالک کولے۔ ٹریکٹر تہاکوں مل ویسی مناسب قیمت دے وچ۔ ٹریکٹر تساں تسلی نال چیک کرو، جس بھائی پاس آوے رابطہ کر کے آ سکدے وے۔ کنڈیشن تہاڈے سامنے شو ہوندی پئی ہے، ٹریکٹر تہاڈے سامنے، تے باقی تہاکوں قیمت، لوکیشن سب کجھ اسے ویڈیو دے وچ مل ویسی۔ باقی تساں نال نال رہسو، ٹائر پچھلے ڈیکھسو، پچھلے ٹائر ڈیکھ گھنسو۔ شاید ٹریکٹر تے بالکل چل چلا تہاکوں ڈسا ڈیندے ہیں، ٹریکٹر دے مکینیکل چنگا ہے، انجن گیئر حصے دا چنگا ہے، صاف تے ستھرا، اچھی کنڈیشن دے وچ۔ ایہہ ٹریکٹر دی قیمت، لوکیشن سب کجھ اس ویڈیو دے وچ ملن والی ہے۔ قیمت تہاکوں ڈسا ڈینا، تہاکوں چنگا لگے تساں آ کے گھن سکدے، تسلی نال چیک کرو۔ ٹریکٹر تساں ڈیہدے پئے وے، پچھلے ٹائر ڈیکھ گھدن، ٹائراں توں بعد تہاکوں اندر والی سائیڈ، دوسری سائیڈ چیک کرا ڈینا، گیئر باکس سائیڈ چیک کرا ڈینا۔ ماڈل 2021، ٹریکٹر چنگا، تسلی نال، قیمت بالکل مناسب ہے، کم قیمت ہے۔ ٹریکٹر تساں چیک کرسو، انشاءاللہ تہاکوں مزہ آسی۔ ٹریکٹر دی لوکیشن تہاکوں ڈسا ڈینے آں، تہاکوں چنگا لگے تساں آ کے گھن سکدے وے، تسلی نال چیک کرو۔ ٹریکٹر دی لوکیشن میں تہاکوں ڈسن والا، ٹریکٹر دی قیمت ڈسن والا۔ باقی تساں نال نال نمبر ڈے ڈیساں، نمبر تے رابطہ کریسو، آویسو۔ نمبر اس ویڈیو دے وچ، میرے ہر ویڈیو دے وچ نمبر ہوندا ہے۔ تساں رابطہ کر کے، ہر قسم دے ٹریکٹر فار سیل ہوندن، فیئٹ، میسی، سب کجھ ساڈے کول ہر چیز ملدی۔ باقی ٹریکٹر تساں کنڈیشن اچھی دی وی ڈیہدے پئے وے۔ تے قیمت ڈساون والا، قیمت، ٹریکٹر دی لوکیشن ضلع بھکر، تحصیل کلور کوٹ، تحصیل کلور کوٹ دے وچ نزدیک کھلا ہے۔ تے باقی ٹریکٹر تساں ڈیکھ گھدا، کنڈیشن اچھی دے وچ ہے۔ باقی قیمت ڈساواں تے قیمت اس ٹریکٹر دی جیہڑی مالک کریندا پئے تقریباً 23.5 لکھ روپیہ، 23.5 لکھ، 21 ماڈل، کھلے پیپر کیش دے، تے 23.5 ڈیمانڈ، موقع تے کمی بیشی او ہوویسی۔ باقی کنڈیشن تہاڈے سامنے آ گئی، جیویں ٹریکٹر ہائی اوویں ڈس دتے۔ باقی مالکاں مکینیکل چنگا ڈسائے۔ باقی ٹریکٹر the condition شو، وادھا گھاٹا ہے تہاڈے سامنے۔ باقی ٹریکٹر صاف ستھرا ہے تے پیپر کھلے کیش دن۔ باقی مکینیکل چنگا ہے، پچھلے ٹائر 10، 11 نے بڑدے، انجن گیئر اس دا چنگا بڑدا پئے۔ باقی تہاکوں ایہہ نمبر دیندا پیا، اس نمبر تے رابطہ کریسو، آویسو۔ اللہ حافظ۔